اقرأ باسم ربك الذي خلق پریو حض خدای سن ناوس یم سری پد کر یا رسول اللہ سن زو فدا ات قرآن مجیدس ات ابتدا کرنس تہند پرنس اعوذ باللہ من الشیطان اما کیا سنا حال آشہا امی بیدی یلی غار حرس اندر خلوت نشینی مز صاحب قرآن اس پیٹ قرآن جی گوڑنی چی آیت سپز نازل کیا رسولی کری نحض بڑی ونی اس سیری سانی زو فدا سانی جان فدا چوال سار نی تاونا چوال سار نی تمنا استکر ہو دینا استوات ہو تات مقام اس پیٹ یت مقام اس پیٹ ڈاف ترائیوی چھو سونی سردار شوال سارنی تمنا تلز پریو لولو سان محبت سان پریو چھو سدور پیومو گسی ترو دم یار مدینہ چھو سدور پیومو گسی ترو دم تیمی نوری روشن گئی درو دے تیمی نوری روشن گئی درو دے واللیل موی کی بوی ستین مسجد و شمس تیوندوی جلوی رخ مازاغ چشمان چکن نندر بد سوز گسی بتوز گسی گل روی عنبر بوی سنبل موی نرگیس تیمی حسن پلیم جنت کی گل سوئی جائی چھے بہتر پیش حق از یت جائی بیت پان سسر آم تاو اشکنی دود میں جگر باغ کے میس مصرف گسہا غار مدی چھن عشق تب چی زان کہنا دان تبی تیلی بل سو تب یلی واتی سو تب یگو اعوذ باللہ من الشیطان یہی گو استعاذ پناہ منگو کیا منگو وانی گو دیم چیز یتوانان چیز مستعیز کیا چوانا مستعیز گو پناہ منگنو پناہ اعوذ باللہ پرنو بول سکوش پناہ منگن وول علماء کرام فرماوان المستعیز لیس شخصا معینا بل کل مخلوق مفتقر الا الاستعاذة به
پناہ منگن وول چھن خاص شخص کا بلکہ ساری مخلوق ساری مخلوق چھ محتاج تسندس پنہس کن تسندس پنہس کن ساری محتاج عام لوگ گئی عام لوگ خاصان خاص تہ محتاج خاصان خاص تہ اما تم کم گئی خاصان خاص کم گئی خاصان خاص گئی انبیاء خاصان خاص گئی انبیاء نبی رسول یم اللہ تعالی ہن مبعوث کر پیغام حق ہت کتاب ہے کتاب الہی ہے علماء فرماوان کیا کہ تمام انبیاء انبیان ہز جماع تمام آدم سنی پیٹھی قیامت استام یم تی یم مخلوق ساری شی محتاج تسندس کس کن محتاج تسندس پنہس کن تمن چھ پناہ اے مسلمانوں پناہ منگوں ساری شی تسندس پنہس تا ولہذا قال نو ابھی فرمو حضرت نو علی نبینا علیہ الصلات والسلام یل سو دراو پناہ ژھانڈنہ کیا دراو پناہ ژھانڈنہ در دربار حضرت اللہ جل شان اے مسلمانو اللہ تعالی فرماوان وار بوجھو ساری اعوذ باللہ من الشیطان قال ربي اني اعوذ بك ان اسالك ما ليس لي به علم والا تغفر لي وترحمني اكن من الخاسرين اللہ تعالی فرماوان کیا ون حضرت نوح ون حضرت نوح اي میان رب اي میان ربی قال ربی انی اعوذ بک اللہ تعالیٰ فرماوان ون حضرت نوحن کیا اے میان رب بچو سی پناہ منگا تمنش یہ کیا بکیاہ منگئی میں کیا علم چھو سے شئی ساری خبر اے میان آغ ہرگاہ نیت سے میں مغفرت کرک ہرگاہ نیت سے میں رحم کرک تیلی بنیوس بھو نقصان تلن لالیو کس فرما حضرت نو علی نبینا علیہ السلام و السلام اے مسلمانو حضرت نوحن پور پور نعوذ باللہ ایمک نتیجی کیا حضرت اللہ تعالیٰ فرماوان قیل یا نوح اهبط بالسلام منا وبركات عليك وعلى عمم ممن معاك حكم سبود حضرت نوح حكم سبود اي نوح واس ناويمز اي نوح واس ناويمز سلامتی سان سپت آسن خدای سنز بج برکت خدای سنز بج بے چینس جماعتس پہ یمو چون حکمو یمو سے پہ ایمانون تیمن خطر آسک کامیابی بے آسک فتح نبی اسری یا اللہ نیز بڑی ونی اسری یا اللہ چانٹاش پیغمبر حضرت نوح علیہ نبی علیہ السلام تیم مونگیت سے پناہ سے جو تھس پناہ جماعت ہے پردگار آز چی اس سے آم پردگار آز چی آم آئیسان آغ ایسی رچ پنیس پنہست پردگار آز دشمنو کرنے چھپ چھپ ظلمو کرنے عزائیس چینس رحمت کس دامانست چینس عفو کس دامانست چینس قدرت کس دامانست فرمو حضرت نوحن کیا رب انی اعوذ بک اے آغ
بچسی پناہ منگا اس رات پنس پناہ استال مالی سلیبی علمون